ئەمدى بۆەزەر خانىم، دادىڭىزنىڭكى ئىجادىيەتلىرىدە نۇرغۇن نادىر شېئىرلار بار. سىزگە ئەڭ تەسىر قىلغان شېئىرلار قايسى؟ ماڭا ئەڭ تەسىر قىلغان شېئىرلىرى بىلىم ئىشقىدا تۆت، بەش ئالدىدا دېگەن شېئىرلىرى بار. ما پەرھات شېرىن داستانى. مېنىڭ پەرھادىم، مېنىڭ شېرىنىم، مېنىڭ دىيارىم، مېنىڭ ماكانىم دەپ شۇنداق ئېنىق ۋەتەنپەرۋەرلىكنى شۇنداق چوڭ قىلىپ يازغان. ئەڭ ئاخىرىدىكى پېقىرنىڭ ئىقرارى. ئۆزىڭىزگە تەسىر قىلغان بىر قانچە شېئىرلارنى سىز ساناپ ئۆتتىڭىز. مۇشۇنىڭ ئىچىدە ئېسىڭىزدە بار، يادقا بىلىدىغان بىرەر شېئىر بارمۇ؟ ئوقۇپ بېرەمسىز؟ مەن مۇشۇ پېقىرنىڭ ئىقرارى دېگەن شېئىرىدىن بىر نەچچە كۇپلېتنى ئوقۇپ بېرەي. پاتتى كۆكسۈمگە زەھەر تىرناقلىرىڭ، ئەي شۇم پەلەك. ئالدى گۈل ئورنىنى تىكەن يانتاقلىرىڭ، ئەي شۇم پەلەك. قان شوراپ چاقتى زۈلۈك چاققاقلىرىڭ، ئەي شۇم پەلەك. ھەر قەدەمدە مىڭ تۇزاق قىلتاقلىرىڭ، ئەي شۇم پەلەك. بوغۇزىمىزغا سۈردى تىغ قاسساپلىرىڭ، ئەي شۇم پەلەك. قايسى بىر نەس چاغ ئىدىكى، مەن تىرەلدىم زېمىنگە. قايسى بىر دۇنيا جەھەننەم ئوخشىغاي بۇ تۈرمىگە. ھەر كۈنى زەھەر بىلەن زۇقۇم يېدىم مەن كۈنىگە. مىڭ ئۆلۈپ، مىڭ يول تىرىلدىم چەرخى بىداد زۇلمىگە. كۆزۈڭ كىچىك، تار سېنىڭ قورساقلىرىڭ، ئەي شۇم پەلەك. قان يېرىڭ زەردابقا تولغان دوۋساقلىرىڭ، ئەي شۇم پەلەك. بولدى قويلار پاسىبانى، بۆرىلەر ئاغزىدا خۇن. كىم ھەقىقەت سۆزلىسە، بولدى ئۇنىڭ ھالى زەبۇن. ئايلىنىپ چەرخىڭ سېنىڭ تەتۈر ھەمىشە كاج ۋەجگۇن. باستى تۆھمەت پىتنىلەر ئالەمنى مانەندى قۇيۇن. كۆزۈڭ كىچىك، تار سېنىڭ قورساقلىرىڭ، ئەي شۇم پەلەك. بەلكى قول پۇتتۇر ساڭا قورچاقلىرىڭ، ئەي شۇم پەلەك. ئەي كۆڭۈل، قايغۇرمىغىن كۆپ، كەلگۈسۈڭ پارلاق بولۇر. نىسپى ئاي بولسا قاراڭغۇ، نىسپى روشەن ئاق بولۇر. بۇ ئەزەلدىن بېرى قانۇن ئۆرۈپ شۇنداق بولۇر. ئاقىۋەت گۇم بولغۇسى تەختى راۋاقىڭ شۇم پەلەك، ئۆرتىنىپ كۈل بولغۇسى باسقان ئاياقىڭ شۇم پەلەك. جاھان رەنالىرى ئىچىدە بىلىمدەك بىر، بىلىمدەك بىر گۈزەل يار يوق. سەدەپتەك ئەتىۋار ئىنسان ئىدىڭ، خورلۇقتا ياش تۆكتۈڭ. ناھەق تۇتقۇنغا ئايلاندىڭ، قىلىچ ئالدىدا باش تۆكتۈڭ. ياراتقان ھەممە بايلىقنىڭ ئىگىسى سەن ئۆزۈڭ تۇرساڭ، خەزىنەڭ قۇپقۇرۇق قاپتۇ، ماڭا كەلگەندە تاش تۆكتۈڭ. دېگەن مۇشۇنداق بىر نەچچە كۇپلېتكەن. ئەمدى ھازىر نىمشېت ئارمىيە داموللامنىڭ ئېلان قىلىنماي، مۇشۇنداق قېلىپ قالغان ئەسەرلىرى بار. نىمشېت ئارمىيە داموللام ناھايىتى چوڭ تېما. بولسا بۇنى تەتقىق قىلغۇچىلار تېخىمۇ ئىزدىنىپ، مۇشۇنداق شېئىرلارنى جامائەت بىلەن يۈز كۆرۈشتۈرسەك، بىرسى تەتقىق قىلىشقا، يەنە بىرسى چۈشىنىشكە ناھايىتى چوڭ پايدىسى بار دەپ قارايمەن. ئۇيغۇر ئەدەبىياتى كېلەچەكتە جەسۇر ئەدەبىيات بولۇشىنى خالىسا، بۇنىڭدىن كېيىن بولغۇنلار نىمشېت ئارمىيە ئېلى داموللام ئۇستازىمىزنىڭ مايداق پىداكارلىق، ئادالەتپەرۋەرلىك، خەلق قايغۇلىرى بىلەن بىللە بولىدىغان مايداق روھىنى ئۆگىنىشكە.